پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اڄ 11 فروری یوم شہدائے کشمیر دے طور دے اتے منایا جا رہیا ہے۔ شہید محمد مقبول بٹ سمیت لکھاں شہید بھارتی قبضے دے خلاف کشمیری عوام دی مزاحمت دی علامت ہن۔ شہداء بھارتی قبضے دے خلاف کشمیری عوام دی جدوجہد آزادی دے حقیقی ہیرو ہن۔ 1984 وچ اڄ دے دیہاڑے ظالم اور بے حس بھارتی حکمراناں سݨ شہید محمد مقبول بٹ کو جدوجہد آزادی وچ اہم کردار ادا کرنے دی وجہ تھی دہلی دی بدنام زمانہ تہاڑ جیل وچ پھانسی ݙتی ہاسی۔ شہداء غاصبانہ بھارتی قبضے تھی کشمیری عوام دی جدوجہد آزادی کو روشن کردے رہسن۔ کشمیری شہداء اپݨے لہو تھی جدوجہد آزادی دا عنوان لکھ رہے ہن۔ بھارت او ازلی دشمن ہے جس سݨ بچیاں کو بھی قتل کر کے مقبوضہ جموں کشمیر کو یتیم بݨا ݙتا ہے۔ بھارت کو شہید کشمیری رہنماواں دی میتاں کشمیر دے رہݨے آلاں دے حوالے کرنی چاہیے، جنہاں کو تہاڑ جیل دے احاطے وچ دفن کیتا دا ہے۔ کشمیری عوام بھارتی غلامی تھی آزادی حاصل کرنے تک اپݨے شہید قائدین دے راہ دے اتے چلدے رہسن۔ کشمیری عوام دے دلاں وچ انہاں دے شہید رہنماواں دی آزادی دی جڑی چنگاری روشن کیتی ہے، اس کو بھارتی بندوقاں اور گولیاں دی کسی بھی صورت وچ بجھایا نہیں جا سکدا۔ ظالم بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ اس دے جرائم دے واسطے پچھیا جانا چاہیے۔ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانیت دے خلاف اپݨے جرائم دے بارے وچ بین الاقوامی عدالت دے سامݨے جواب دینا ہوسی۔ بین الاقوامی برادری کو جمہوریت دے نام نہاد لبادے وچ مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی طرف تے کیتے جانے آلے ظلم دے اتے کارروائی کرنی چاہیے۔ کل جماعتی حریت کانفرنس دے چیئرمین مسرت عالم بٹ اور وائس چیئرمین شبیر احمد شاہ سݨ محمد مقبول بٹ کو انہاں دی 39ویں یوم شہادت دے موقع دے اتے شاندار خراج عقیدت پیش کردیاں ہویاں آکھیا کہ کشمیری عوام اپݨے عظیم شہیداں دی قربانیاں دی حفاظت کردیاں ہویاں انہاں دے مشن کو پایہ تکمیل تک پہنچانے تک پابند ہن۔ شہید محمد مقبول بٹ the یاد وچ اڄ پورے مقبوضہ جموں کشمیر وچ مکمل ہڑتال ہے، جس دی کال کل جماعتی حریت کانفرنس سݨ ݙتی ہاسی۔